عقوق ليستين كنت كرام ذهب 50 جرام من الذهب ومالك دوان مالمها ومالك فرحدد او غار اهل القران كيو غدهان مسلمين اودن waxa soo gabagabobay tartanka 10ka qiraa'o oo lagu qabto sanad waliba magaalada Hargeysa waxaana abaalmarinay qali ahla gudoonsiinaya tartamayaashii ka soo qayb galay tartanka hada kitabullah hada kitabullah tartankan oo ahaa mid ay ku tartamayeen ku dhawaad 6 arday ayaa waxaa loo qabtay xaflad si qurux badan loo soo agaasimay taasii oo lagu soo gabagabeeyay tartanka waxaana ka soo qayb galay marti sharaf kala duwan oo isugu jirta culimo madax iyo qaybaha kala duwan ee bulshada ugu horeena Sheikh Hassan Saalax oo ka mid ah culimada Qur'aanka kuwooda ugu waaweyn ayaa ku dhaafuray aayadaha Qur'aanka Kariimka ee kalaamka Allah a'udhu billahi minash shaytaanir rajiim بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها والسماء رفعها ووضع الميزان انت سكدي بشيخ عبد الناصر يوسف علي ايا غوبتك هاللي اسوغو نكور بحي ترتن كان ايو قابك ودعي ان سند كان وحا مسابقة كسوة قيب قلي مركي اللي سوقي ايو إلا يصدح إلا باتن أرضي أو فرع قراءة العشرة اللي حبله إيو تضوي طبعا ويلله سند كي هرسة قال أي هايين سند كان صدح إلا باتن طف أي كسو قيب قلي مناطق ذي كي مادين مناطق كالدوان تجيجي كي مادين صدح أرضي هل أرضي وحو كي من قال كعيو تقريبا إلا صدح بورمي كي مادين laba arday muqdisho ka yimaadeen inta kalena Hargeysa ahaayeen laba arday oo xajirta Nairobi ka iman lahayd oo ayagana duruufta u saamixay weesina yimaadaan musabaqada sanad sanadka ka dambeeyo way sii ballaaranaysa insha Allah ta'ala waxaan rajaynaynaa inay musabaqad dawliye isu bedesho intaasii ka gadaal qaar ka mid ah marti sharaftii kala duwaneed ee kasoo qayb gashay xaflada ayaa goobta ka hadashay waxaana ka mid ah wasiirka diinta iyo ooqafta Soomaaliland Sheikh Khalil Abdullah Ahmed شيخ مصطفى حاجي إسماعيل شيخ محمد شيخ عمر الدرير دكتور خضر أحمد حسن شيخ محمد إسماعيل شيخ محمد بوسو شيخ عبد الله علي قيلة شيخ وليد المنيسي إيو ماير كمقالة دهر قيسة عبد الكريم أحمد موغي وحنا نادسون لوين أمر لباط يمر صدحات علومة دينا مشايخ دعا ينوي يمسفق لير صوق علي وحنا مهنق ماير كعاصمة مدن عبد الكريم أحمد موغي ورنتي آديات وقهض لي فضلي غير لي دخي دتك مشايخ القيمه اللي يهين إنتي نفرد دا مارت سوا حاضر تي قبل قبل دا يحفل دا نفسو حرني ترتن كي قرآن كا طبنك قراءة قرآن كريم كا وحسو قارني قبل دا وغوي دا مانتو دا مسلمان لاندي تان لا يرادو وردن ليرنن دا ليرو قرآن حفتي سنين وچوغين أهل الصحواء رمضان ta mushaf lagu tukado in mushaf ka quraanka laga akhriyo imaamku inta mushaf qaato oo dadka tukiyo in shabki ugu horeeyo quraan xifdiye ramadaan ku tukiya dewa jooga hadda waa nin culimada hadda ka mid jooga walidalik waqti uu isbedelaya fi 70aat fi 80aat dan cid joogin هذا ندوة تالة لي طبعاً كيف اللي سلنا في أفريقيا طبعاً قلوك ترتميسا أما أيها شوكتا ومن فضل الله يعني وح بدن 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 بأس بدلي ويا مركوة رسالة اللي يرادة وحان الله كما فوق السيدي علماء دي هوري دردارا كي اتشاهدين وأركيسا شرفت إلهي كلام كي سول لي وحا آدي آدي غفر حين إياها بلها قيمها بدن السنة كان قصوا بيري
ee ku tartamaya 10 qiro oo inoo ognahay sida ay isu weydaaranayaan iyo isdhexgalkooda waa cibra iyo wax wax lagu qaataabay u yihiin dhalinyarada kale. Waxaan halkan aad iyo aad uga mahadnaqayaa Sheekh Cabdinaasir oo runtii barnaamijkani dhiiranaan iyo si geesinimo leh u galay u bilaabay isagoo culayskiisa leh barnaamijkani, hadday noqoto xagga maaliyaddiisa iyo haddii ay noqoto culammada waaweyn ee u baahan yahay in dibadda laga keeno. Waxaa hadaligaga kooban yahay keliya oo aan jeclahay Ilaahayna ugu dhowaanayaa inaan hambalyeeyo xamalatul qur'aan, dadka Ilaahay qalbigooda qur'aanka dhigay ee Ilaahay ku aaminay inaan hambalyeeyo. Waan idin idhaahdo hani'an mari'an waalidaaka calayhima manaabiru anwaarin min attaaji waalcula fama dhannukum binnajm cinda jazaa'ihi فذلك أهل الله وصفوة الملأ. فإذا كان مؤسسة المصباح للقرآن الكريم يقيم مسابقة القارئ الجامع للقراءات دورة أولى ودورة ثانية وثالثة ورابعة وخامسة والسادسة هذه السنة، فإنه في كل مرة لا يضع لبنة، إنما يبني مبنى خاصا لرفع مستوى القرآن الكريم. دادكا إلهي سيا نعمة أوين أو كما نستي إن كتاب كيسي أو لبا قراءات كيسي أي لابتكو هايان ترتن كان أي كبقيب قلان الوحن لا يهرتوا النعمة وين تاسي أو أي تهي إن إلهي وحم ديدان وحاك الله نعمة سي أي تهي إن قراتان نعمة إلهي دي سيي وحلمي دبا إيا وحك وين إلهي إن نعود كالسين ونعمتي وينيد بيدنسية. فهذه البلاد يعني هي بلد الرجال وهي معدن الأبطال، نسأل الله سبحانه وتعالى أن يبارك في جمهورية أرض الصومال وفي هرقيسة وفي أهلها الكرام وفي طلاب العلم البررة الأوفياء من أهل هذه البلاد، وأن يزيدهم عزا ومجدا وبركة وتوفيقا، وجزاكم الله خيرا. وحسود وين يا ترتميا شكو ترتميا قرآن كريم كا وأحقارك تيضا شرف بضم كله والله إيش يا جين قارب ضم كم بدأ كي ما دين مقالو إنك كلا سومالي وحرد الله يا حسود وهذا geesow gurigeenii si weyn oo kal furan u soo dhawaada anigoo matalaya shacabka Hargeysa. Insha Allah Taala sidoo walaalkay sheegay sanadkan sanadkiisa waxa tartanka la qaban doonaa anigoo aan cusbayn waawooda inaan kulankan weyneeyo waan u qabtay sida ugu quruxda badan. intaasi ka gadaal waxaa la abaalmariyay dadkii ka qayb qaatay qabsoomida tartankan, waxaana lagu dhawaaqay tartamayaashii kaalmaha ugu horeeya galay iyagoona la gudoonsiiyay abaalmarino kala duwan. nabda bi takrim far' hifdh matnay shatibiyya wa durra wa nabda bi far' al inath wa nabda bil markaz al khamis thumma al rabi' thumma ila al ula wa hakala tadarruja wa halu yarina الأخت مريم محمد محمود الفائزة بالمركز الخامس في حفظ متن الشاطبية والدورة. الأخت صفية نور حسن وكانت أفراد مكرر مركز الرابع مكرر. حكوا سؤال الله طيب. أم الخير عبد الله برخب. كانت السدحات المركز الثالث في فرع الإناث حفظ متن الشاطبي والدرة الأخت ديطة محمد حسن. بين كانت الأباد الأخت آسيا حسين حسن المركز الثاني حفظ
متني الشاطبية والدرة. أما الفائزة بالمركز الأول في مسابقة الإناث فرع حفظ متني الشاطبية والدرة هذا العام وحكوكو لستي كارنت كوات سنة كم المتسابقة فهيمة محمود محمد. لحظة هبلوت لقى صوب بلعب لح بقول دولار إلا بقول دولار لقى سو جارو أيه الرعي إمن كنا إن ماذا أوشن إننا حنو يدي دونا كارن تشناد ويل كجلي وارجين يو رقوا كتلاب ديرين هبلها إني إيسو دريان سمتر ناصر حسن كارن تشناد سمتر ناصر حسن كارن تأفراد وحنو يدي محمد إبراهيم محمد وكبو ليستي كارن تأفراد حنو يلي دونا كارن تصدحات عبد السمد محمد محمود حبلوها بيوماتي كارن طلبات متونتا وحنو يلي دونا فؤاد عبد الرحمن أبشر فؤاد عبد الرحمن أبشر وكارن تكوبات لبضا متني وحكو قوليستي آدم محمد آدم حنويرنا الفائزة بالمركز الثالث مركز كارنت السدحات المتسابقة سعاد علي تاني كارين تلبات وحكو قولي سنة كان فرع قراءة العشر المتسابقة سمية محمد محمود ما شاء الله ما شاء الله ما شاء الله قاربا يجي ملاح الدهب كا هو صنبا الله بتيري من تلورت الدهب كي واكا كارين تكوبات فرع البنات وحكو قلي قبر سوي داكو معك magaceeda wuxuu ka bilaawdaa xarfu siin samira ibraahim ahmed diri ugu guuleysatay konton garaam oo dahab ah 50 garaam min dahab waxaan yeeli doonaa ardayga kaalinta saddexaad ka galay tartankii قرآنك قراءاتك طبنك ومحمد الشيخ عبد الله عبدي أردك كارين طلبات كتيرة مبارك خليف يوسف ما شاء الله وكارين طلبات مبارك خليف يوسف يسقون السدوك لو حوهي للدونا شهادو تكريما يقدر لعقا أردن شيخ يا رد الله وقاتم حوما لين سان مركز هاي سدح كنا الله الفائز بالمركز الأول في هذا العام في قسم القراءات العشر وانك كارنت كوات قاضي وسؤاله أن رجل ترتمي كبذي سنة كنا لو تكريمنا يوم من الصدى ما شاء الله تبارك الله على الله اسمه يترجم عن فضل الله سبحانه وتعالى عليه إذ أوسع الله عليه في الفضل فهو عبد الواسع محمود عبد السلام ما شاء الله الله أكبر الله أكبر عبد الواسع فضيلة الشيخ عبد الرزاق قيد حاشي عبد الواسع وحقوقه ليستيكال انت كوات
عبد الواسع وحقوق وليسين كانت كوال حوليه شهادة شرف يوم لعقدا شنكون أو دولار ما شاء الله ما شاء الله ما شاء الله الله أكبر الله أكبر عبد الواسع عزي إيماني لفظي قرآني عزي إيماني لفظي قرآني وسلوكي أدب ربي الله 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 وسلوكي أدب ربي رباني وسلوكي أدب tartanka noocaan oo kala ah ee lagu tartamayo 12 qiraa'o ayaa ah mid ku cusub gayiga Soomaalidu ay degto isagoo noqonaya tartankii ugu horeeyay ee noociisa ah wadani abdullah wadani productions magaalada hargeysa wadani productions hoyga horumarinta dacwada islaamka hol hufan iyo adeeg tayeysan